عبدالباري پتافي جي ڪيئن ٿيو آهي معاملو؟ سر دراصل اسان باري پتافي آيو پئي جيئن ڪيڏانهن آيو پئي؟ هتان جي جي ٻارهون جي ٺيڪ اسان ان کي چيو سر اسان جي هڪ رڪويسٽ ٻڌو توهان هن ماڙي جي فيلڊ جا وڏا آهيو جي ٺيڪ آ توهان وڏا آهيو اسان جي هڪ رڪويسٽ ٻڌو ڇهن ڏينهن جا اسان ويٺا آهيون توهان اسان جي ڳالهه ٻڌو اسان جا ڳالهه ڪرايو ٺيڪ آ ڪو به نه آيو هن مون کي منهن ۾ ٿپ هنئي ٺيڪ آ جنهن ۾ منهنجو هي موبائل به ڀڄي پيو آهي ٺيڪ آ موبائل ٽٽي پيو جي موبائل ختم آ صفا موبائل ڪيئن انهي اڇلايو آهي نه ٿپ هنئي مون ويڊيو ڀريو پيو مون کي ٿپ هنئي منهن ۾ جي ٺيڪ آ منهن ۾ هنئي ته منهنجو موبائل ڪري پيو مون کي ٿڪ به لڳو آ منهن ۾ ٿپ به لڳي آ جي ٺيڪ آ اسان کي چوڻ اهو آ اسان جيڪي شاگرد آهيون پرامن احتجاج ڪنداسي اسان پنهنجو حق وٺي رهنداسي اڇا بس عبدالباري پتافي جو اهو چوڻ آهي ته شاگردن مون سان بدتميزي ڪئي آهي. نه سر بدتميزي اسان نه ڪئي آهي اسان ان کي چيو ته سر اسان جي رڪويسٽ ٻڌو جي اسان جي ڳالهيون ٻڌو جي اسان وٽ ثبوت به آهي ائين نه آهي اسان ان کي چيو آهي ته بدتميز ڪئي آهي نه اسان ان کي چيو رڪويسٽ آهي اسان جي ان نه ڪيو آهي ان اسان کي ٿپ هنئي پوء ٿپ هڻڻ کان پوء اهو هليو ويو گاڏي چڙهائي فل اسپيڊ ۾ اڇا جي ڪيتريون گاڏيون هيون؟ گاڏيون الاهي هيون تقريبن تقريبن 40 کان 50 هيس گاڏي. اڇا جي ڪاڏانهن اچي پيو هيڏانهن اچي پيو ميرپور ڏانهن يا؟ جي ميرپور کان اچي پيو اڳنا ويو شايد مت ڪم سان. ٺيڪ تنهنجو هاڻي ڇا مطالبو آهي؟ مانجو مطالبو اهو آهي ته اسان کي پنهنجو حق کپي ۽ اسان باري سان پنهنجو فيصلو وٺنداسين ٿپ جو.